السلام علیکم دوستو، اے کجھ نوجوان ٻال کھیݙدے ہوئے میکوں ملن تے اساں انہاں کن پچھسوں بھئی تہاکوں، انہاں دا ادبی ذوق چیک کریسوں اساں بھئی انہاں دا ادبی ذوق کتنا ہے۔ اساں انہاں کن شعر سݨسوں۔ تے سب توں پہلے سردار محسن خان کھڑن۔ اساں محسن خان، السلام علیکم۔ وعلیکم السلام۔ محسن خان، کیا حال ہے؟ تساں سݨاؤ۔ کتنی پڑھدا پئے؟ میں نویں پڑھدا پیاں۔ ماشاءاللہ۔ کوئی شعر مہر آندی؟ جی ہاں، آندی۔ سݨوا۔ کوئی ایجھی نگری ݙس میکوں، جتھاں یار منافق نہ ہوون۔ واہ، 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 واہ۔ کوئی ایجھی نگری ݙس میکوں، جتھاں یار منافق نہ ہوون۔ واہ، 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 واہ۔ بھاویں ݙو ݙینہہ سچا پیار کرن، سردار منافق نہ ہوون۔ آئے ہائے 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 ہائے۔ واہ، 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 واہ۔ بھاویں ݙو ݙینہہ سچا پیار کرن، سردار منافق نہ ہوون۔ اوں توں بعد اساں دعوت سخن ݙیسوں۔ اے ہن سردار عزیر خان۔ عزیر خان، کیا حال ہے؟ ٹھیک۔ خیر ہے۔ عزیر خان، کوئی شعر مہر آندی؟ جی ہاں۔ سݨوا۔ منافق دی یاری نبھیندا میں رہ ڳیاں، اوکوں اپݨے سینے سمیندا میں رہ ڳیاں۔ آہا۔ ݙنگ جھل کے فاخر ولا ہوش آیا ہے، کوئی واثق دا ٻچہ پلیندا میں رہ ڳیاں۔ واہ، واہ، واہ۔ اوں توں بعد ہن سردار انسو خان۔ انسو خان، ݙے حال۔ ایجھی نگری دا یار۔ کوئی ایجھی نگری؟ میکوں کوئی ایجھی نگری ݙس جتھاں یار منافق نہ ہوون۔ اوئے واہ، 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 واہ۔ اوں توں بعد اے زارون خان کھڑے۔ زارون خان، توں شعر سݨوا۔ میکوں نہیں آندا۔ کوئی سݨوا ݙے، کوئی۔ صدیقہ ویڈیو بڑا بڑا۔ میکوں نہیں آندا۔ اوئے کوئی سݨوا ݙے۔ چلو، ایکوں نہیں آندا دوستو، ہݨ اساں ڄلدے ہیں۔ اے ہن جناب فائق عباس خان۔ ہاں۔ فائق عباس، بیٹا، کیا حال ہے نا؟ ٹھیک۔ خیر ہے بیٹا؟ جی ہاں۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ کوئی شعر مہر آندی؟ شعر ہک آندے۔ ہاں، ہک سݨوا، ہک سݨوا۔ ہووے شوق جنازہ بازی دا۔ اچی آواز سݨوا۔ ہووے شوق جنازہ بازی دا، گھوڑے شوقاں نال رکھیندن۔ آہا۔ سیٹی ریولی جدݨ مریندا ہے، گھوڑے اݙیاں نال اٹھیندن۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہووے جذبہ جوش سوار دے وچ، قلعے نیزیاں نال پٹیندن۔ واہ واہ۔ انج ملک خدا دا واہ واہ، پڑ محنتاں نال جتیندن۔ کیا کہنے، کیا کہنے۔ اوں توں بعد ان سارے نال کھڑے صدیق، غلام صدیق۔ غلام صدیق ٻچڑا، شعر سݨوا، منہ توں کپڑا ہٹا۔ کوئی سݨوا ݙے ٻچڑا۔ میں تیݙی ماں دا ناں ݙس ݙیساں ویڈیو اچ۔ چل نا، شعر سݨوا۔ میں قسم ݙس ݙیساں، چل شعر سݨوا۔ کوئی سݨوا ݙے۔ ݙساں تیݙی ماں دا ناں۔ ویڈیو وائرل تھی ویسی آ۔ ݙس چل۔ اچھا، میں ݙسیندا پیاں، ہک آ، ترے ݙساں، ہک آ، اے ݙو آ۔ آخر ہی وی قسم ݙس ݙیسیں۔ چل ݙس۔ چلو اچھا ٹھیک۔ دوستو، تساں ݙسیسو بھئی تہاکوں شعر کیویں لڳن۔ اوں توں بعد ساݙے کن نال کھڑن جاوید خان، نال اے شارون خان کوں چائی کھڑے، تے اساں انہیں کن، جاوید خان کن شعر سݨسوں۔ جاوید خان، کوئی شعر مہر، کوئی میں سٹ ݙے، ہک ݙوہڑا میں سٹ ݙے۔ کیڑھا ݙوہڑا سٹ ݙے؟ کوئی سٹ ݙے یار۔ اودے جݙاں اوجھڑ ہئی میں موہری ہم۔ آئے ہائے ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ جݙاں اوجھڑ ہئی میں موہری ہم۔ واہ، واہ۔ توں نکھڑیا ڳئے۔ آئے ہائے ہائے۔ تیکوں چھاں ݙے ݙے میݙی کنڈ سڑ پئی، ݙینہہ ڈھلدا ڳئے توں نکھڑیا ڳئے۔ اوئے ہوئے، تھوڑا اچا سݨا۔ واہ، واہ۔ جݙاں اوجھڑ ہئی میں موہری ہم، اڳوں رستہ تھئے توں نکھڑیا ڳئے۔ واہ، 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 واہ۔ میݙی کنڈ سڑ پئی، ݙینہہ ڈھلدا ڳئے توں نکھڑیا ڳئے۔ آہا۔ بھل ڳیا، بھل ڳیا۔ ݙینہہ ڈھلدا ڳئے توں نکھڑیا ڳئے۔ جݙاں اوجھڑ ہئی میں یار ہمی، جݙاں سوجھل تھئے توں نکھڑیا ڳئے۔ توں طارق کوڑ دی ڳول اچ آئیں، میں سچ الوائے توں نکھڑیا ڳئے۔ واہ، واہ، واہ۔ سݨا ہݨ توں۔ کیڑھا سݨا؟ آؤ سائیں، اے وی۔